أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كەلگەن يېرىدىن داۋام قىلىمىز ئىنشائاللا. تەمھىدۇن دەيدۇ. ئاساس. إن علوم القرآن علم مترامي الأطراف بموضوعاته المتناثرة كالمكي والمدني والناسخ والمنسوخ وعدد الآي والقراءات إلى آخره. ھەقىقەتەن قۇرئان ئىلىملىرى بولسا ئەتراپى ناھايىتى كەڭ ئېتىلغان ئىلىمدۇر دەيدۇ. ئەتراپى ناھايىتى كەڭ ئىلىم بىر. مۇتارامى ئېتىلغان، يەنى ئەتراپى ناھايىتى كەڭ ئىلىمدۇر. ئۆزىنىڭ تارالغان مەۋزۇلىرى بىلەن. مەككىگە ئوخشاش، مەككە چۈشكەن ئايەت، مەدىنە چۈشكەن ئايەت ئوخشاش، ئايەت ناسىخ، ئايەت مەنسۇخ ئوخشاش، ئايەتنىڭ سانلىرى، قىرائەت، ئاخىرغىچىلىك. ولا زال احتمال اكتشاف موضوعات جديدة في هذا العلم قائما، ومن ذلك ظهور علم التفسير الموضوعي وعلم مناهج المفسرين وغيرها. ۋە مۇشۇ ئىلمۇ تەپسىر ھەققىدە، ئۇسۇلۇ تەپسىر ياكى ئۇلۇمۇ تەپسىر دېگەن مۇشۇ ئىلىم ھەققىدە يېڭى مەۋزۇنىڭكى مۇنىڭدىن كېيىن بارلىققا چىقىشى، يەنى ئوتتۇرىغا چىقىش ئېھتىمالى، يەنى مەۋجۇت ۋە قائىم دەيدۇ. يېڭى-يېڭى ئىلىملار. مەسىلەن، ھازىر بۇ ئىلىملار چىقتى. مۇنىڭدىن كېيىن ئاڭلاپ باقمىغان، ئوخشىمىغان ھەر خىل ئىلىملار چىقىش ئېھتىمالى ئۇ قائىم، ئۇ مەۋجۇتتۇر دەيدۇ. ئۇ ئىلىمنىڭ قاتارىدىن، مەسىلەن، ئىلمۇ تەپسىر مەۋدۇئىنىڭ ئاشكارا بولۇشى، بۇ چىقىپ قېلىشى مۇمكىن. ئىلمۇ مەناھىجىل مۇپەسسىرىن دېگەن بۇ ئىلىم چىقىشى ھەم بۇ خىل ئېھتىماللىق بار، مەۋجۇت دەيدۇ. شۇ دېمەك، بۇ ئۇلۇمۇل قۇرئان، بۇ نېمە ئەمەس، بۇ قۇرئان دېگەن ھېلىقى، ئىلمى بىر نېمىلا ئەمەس، چەكسىزدە ئەمدى بۇ. ھەر دەۋرگە خاس، مۇشۇنداق يېڭى، يېڭى، يېڭى ئىلىملەر كۆرۈلۈپ تۇرىدىغان گەپتە. مەسىلەن، بۇ ئۇلۇمۇل قۇرئان ئىلىملىرىمۇ ئەينى ۋاقىتتا يوق ئىلىملاردا، مەسىلەن، كېيىن مەيدانغا كەلگەن. ئاشۇنىڭغا ئوخشاش. دېمەك، يېڭى بەزى بىر ئىلىملارنىڭ قۇرئان، مۇشۇ ئۇلۇمۇل قۇرئان ھەققىدە، مەيدانغا چىقىپ قېلىش ئېھتىمالى مەۋجۇت دەيدۇ، قائىم ھەم. ومن هذه العلوم التي ظهرت ولكن لم تلق عناية متكاملة علم أصول التفسير، وهو في الحقيقة جزء من علوم القرآن، وإن كان بعضهم يجعله مرادفا لمصطلح علوم القرآن. بۇ ئىلىمنىڭ قاتارىدىنكى، ئاشكارا بولغان ئىلىمنىڭ قاتارىدىندۇر. لېكىن بۇچۇ يېتەرلىك بىر كۆڭۈل بۆلۈشنى قوبۇل قىلمىدى. يەنى ئۇنى قىلمىدى. يېتەرلىك بىر كۆڭۈل بۆلۈش بولمىدى بۇ ئىلىمغا. بۇ ئىلىمنىڭ قاتارىدىن، مۇشۇ مەيدانغا كەلگەن ئاشكارىغا ئىلىمنىڭ قاتارىدىندۇر. ئىلمى ئۇسۇلى تەپسىر. لېكىن بۇ يېتەرلىك كۆڭۈل بۆلۈش بولمىدى بۇنىڭغا. بۇ ئىلمى ئۇسۇلى تەپسىر دېگەن ھەقىقەتتە بۇ نېمىدۇر؟ بۇ، ئۇلۇمۇل قۇرئاننىڭ بىر پارچىسى بولمىسا. ئىلمى ئۇسۇلى تەپسىر دېگەنلىك، ئىلمى ئۇسۇلى تەپسىر، بۇ ئۇلۇمۇل قۇرئاننىڭ بىر جۈزئىسى، بىر پارچىسى. ئۇلۇمۇل قۇرئان دېگەنلىكنىڭ ئۆزى ئىلمى ئۇسۇلى تەپسىر ئاشۇنى ئۆز ئىچىگە ئالىدۇ. گەرچە ئۇنىڭ بەزىسى ئۇلۇمۇل قۇرئاننىڭ ئىستىلاھىدا، ئۇلۇمۇل قۇرئاننىڭ ئىستىلاھلىرى ئۈچۈنچۇ، بىر-بىرسىگە مىنگەشكەن مەناداش بولغان بولسىمۇ، ئەسلىدە بۇ ئىلمى ئۇسۇلى تەپسىر دېگەن ئۇلۇمۇل قۇرئاندىن بىر پارچە دەيدۇ. ولما كان أصول التفسير جزءا من علوم القرآن، فإني سأطرح بين يديك بعض آراء في مادة علوم القرآن، أجعلها مدار نقاش ومدارسة، رجاء أن توصل هذه المدارسة هذا العلم، رجاء أن توصل هذه المدارسة هذا العلم إلى مستوى أعلى مما هو فيه، وأن يكون لطلبة العلم اهتمام به، كما ظهر وبرز اهتمامهم بعلم الحديث وعلم الفقه. ھەم ئۇسۇلى تەپسىر ئۇلۇمۇل قۇرئاندىن بىر پارچە دېدۇق يۇقىرىدا. ئۇسۇلى تەپسىرنىڭ ئۇلۇمۇل قۇرئاندىن بىر پارچە بولۇۋىدى. چوقۇم مەن پات يېقىندا مەن مەيدانغا چىقىرىمەن، ئوتتۇرىغا تاشلايمەن. سىزنىڭ ئالدىڭدا، ھەي قارىي، بەزى كۆز قاراشلارنى مۇشۇ ئۇلۇمۇل قۇرئان ماددىسى ھەققىدە دەيدۇ. قىلىمەن. مۇشۇ ماددىنىڭ ئۆزىنىچۇ مۇناقىشە ۋە دەرس قىلىشنىڭكى بىر ئايلانمىسى قىلىمەن دەيدۇ. شۇنى ئۈمىد قىلغانلىقنىڭ جەھەتتىنكى يەتكۈزگەي مۇشۇ دەرس قىلىش. بۇ ئىلىمنىچۇ، ئۇ ئىلىم ئېنىڭدا بولۇۋاتقاندىن ئەڭ يۇقىرى سەۋىيەگە يەتكۈزسۇن ئۈچۈن دەيدۇ. ۋە ئوقۇغۇچىلار ئۈچۈنمۇ مۇشۇ ئىلىمغا يېتەرلىك بىر كۆڭۈل بۆلۈش بولسۇن ئۈچۈن دەيدۇ. قانداقكى ئۇ تۇللابۇل ئىلىمنىڭكى ئىلمىل ھەدىس ۋە ئىلمىل پىقھىغا كۆڭۈل بۆلۈشى مەيدانغا كەلگەنگە ئوخشاش، ئۇنىڭغا ئاشكارا بولغىنىغا ئوخشاش، مۇشۇ ئىلىم ئۈچۈنمۇچۇ يېتەرلىك بىر كۆڭۈل بۆلۈش بولسۇن. ئالاھىدە دەرس قاتارى كۆرۈپ، ئالاھىدە ۋاقىت ئاجرىتىپ، ئۇنىڭغا ئالاھىدە بىر چۆكسۇن دېگەننى مەقسەت قىلىپ، مەن پات ئارىدىچۇ، ھەي ئوقۇغۇچى، ئالدىڭىزدا مۇشۇ ئۇلۇمۇل قۇرئان دېگەن ماددا بارىسىچۇ بەزى كۆز قاراشلارنى ئوتتۇرىغا قويىمەن دەيدۇ. إنه من خلال مطالعتك لمنهج علوم القرآن الذي يدرس في المعاهد والجامعات، ستلاحظ أن غالب هذه الكتب نقول وتلخيص لما في كتاب البرهان للزركشي والإتقان للسيوطي. وبهذا تفقد هذه الكتب جانبي التحقيق والتجديد، وبالأخص ما وضع منها على أنه مذكرات، ثم طبع فيما بعد على أنه كتاب، والفرق واضح بين من يكتب مذكرات للطلاب ومن يكتب لعامة طلبة العلم. چوقۇم سىزنىڭكى مۇشۇ ئۇلۇمۇل قۇرئان دېگەن مۇشۇ ئىلىمنىڭكى مەنھەجلىرىنى سىز پىكىر يۈرگۈزۈش ئارىلىقىدا، مۇتالىئە قىلىش ئارىلىقىدىكى دەرس قىلىناتتى بۇنى، ئۇلۇمۇل قۇرئاننى مەھەدلەردە ۋە تولۇق ئوتتۇرا مەكتەپلىرىدە ۋە ئۇنىۋېرسىتېتلاردا. دەرس قىلىنغان مۇشۇ ئىلىمنىڭ مەنھەجلىرىنى سىزنىڭكى مۇتالىئە قىلىپ پىكىر يۈرگۈزۈش ئارىلىقىدىن مۇلاھىزە قىلالايسىز-دە يېقىندا. چوقۇم بۇ كىتابنىڭ كۆپىنچىسى بولسا، بىز دەيمىز دېگەندەك، چوقۇم بۇ كىتابنىڭ كۆپىنچىسى بىز دېگەندەك، وتلخيص لما في كتابي. ۋە مېنىڭكى بۇ كىتابىمنىڭ نېمىسى بۇچۇ، بۇ كىتابنىڭ كۆپىنچىسى تەلخىسۇن بولسا كېرەك. مەن شۇ ۋاۋ ئارتۇقتەك قىلدىم. تەلخىستۇر. بۇ نېمە قىلدى؟ بۇ كىتابنىڭ كۆپىنچىسى بىر مۇلەخخەستۇر. مېنىڭكى ناھايىتى كىچىكلىتىپ، ئاددىي بىر قىلغانلىق بۇ. مېنىڭ كىتابىم ئۈچۈن. ھە، لما في كتابي، بۇ تەلخىس قىلغانلىقتۇر. عذرا، تلخيص. چوقۇم، عذرا. يېقىن مۇلاھىزە قىلسىز، چوقۇم بۇ كىتابلارنىڭ كۆپىنچىسى بىز دېگەندەك. ۋە تەلخىستۇر، عذرا، تەلخىستۇر. وتلخيص لما في كتابي البرهان للزركشي والإتقان للسيوطي. ۋە زەرەكچىنىڭكى بۇرھان ۋە سۇيۇتىنىڭ ئەل ئىتقان دېگەن ئىككى كىتابىدىكى، ئىككى كىتابنى تەلخىس قىلغانلىقتۇر دەيدۇ. مۇشۇنىڭ بىلەن يوقىتىپ قويدى-دە، بۇ كىتاب تەھقىق ۋە تەجدىد كىتابىنى يوقىتىپ قويۇۋاتىدۇ دەيدۇ. وبهذا تفقد هذه الكتب جانبي التحقيق والتجديد. وخصوصا وبالأخص ما وضع منها على أنه مذكرات. ئۇ شۇنىڭغا وبالأخص بىر نەرسىنىڭكى قويۇلدى. ئۇ نېمىدىن؟ ئۇ كىتابلاردىن قويۇلغان نەرسىنى. ئەسلى شۇنىڭغا مانا مۇزەككىرات دەپ بىر ئەسلەتمە. ثم طبع فيما بعد على أنه كتاب. ئاندىن كېيىن ئۇ كىتابنىڭچۇ، بۇ كىتاب دېگەن شەكىلدە مەتبەئە قىلىندى دەيدۇ. بۇ پەرق ناھايىتى بەك ئاشكارا. ئوقۇغۇچىلارغا بولغان ھېلىقى مۇزەككىراتلارنى ھەمدە ھېلىقى كىچىك-كىچىك ئەسلەتمە، مۇلەخخەساتلارنى يازغانلىق، يېزىش ئارىلىقىدا ۋە پۈتۈن ئوقۇغۇچىلارغىچۇ، تالابىل ئىلمنىڭ ھەممىسىگە يېزىپ بېرىش ئارىلىقىدىكى بۇ پەرق ناھايىتى بەك ئاشكارا دەيدۇ. وهذا في غالب ما كتب، ۋە بۇ بولسا يېزىلغان كىتابنىڭ كۆپىنچىسىمۇ مۇشۇنداق دەيدۇ. چۈنكى خالىي بولمايدۇ. إذ لا تخلو المكتبة القرآنية من نظرات تجديدية. چۈنكى خالىي بولمايدۇ. مۇشۇ قۇرئانغا ئالاقىدار بولغان مەكتەبىلەر بەزى يېڭى نەزەرلەردىن خالىي ئەمەس دەيدۇ. وإن من سبيل النهوض بهذا العلم النهوض به من الجانب النظري والنهوض به من الجانب التحقيقي. وإن من سبيله فيما أرى ما يلي. چوقۇم تەرەققىي قىلىشنىڭكى، مۇشۇ ئىلىم بىلەن تەرەققىي قىلىشنىڭ يوللىرىنىڭ قاتارىدىندۇر، النهوض به. ئۇ ئىلىمغىچۇ نەزەرىي تەرەپتىن تەرەققىي قىلىش، مۇنداق دەس ئورنىدىن تۇرۇش. چوقۇم مۇشۇ ئىلىم بىلەن ئورنىدىن تۇرۇشنىڭ يولىنىڭ قاتارىدىن بولغىنى، ئۇ ئىلىمغىچۇ نەزەرىي تەرەپتىنمۇ بىر نېمە قىلىش، ئاياق ئۈستىدە تۇرۇش، تەرەققىي قىلىش، نۇھۇد، ئورنىدىن تۇرۇش دېگەندەك گەپقۇ. والنهوض به من الجانب التحقيقي. ۋە ئۇ ئىلىمغىچۇ تەھقىقىي تەرەپتىن ھەم ئورنىدىن تۇرۇش. نەزەرىي تەرەپتىن بولماس، ھەر ئىككىلا تەرەپتىن. ۋە چوقۇم ئەمدى ئاشۇ ئىلىمنىڭكى مەن ئويلىغان، وإن من سبيله فيما أرى. مەن ئويلىغاندەك، مەن ئويلىغان نەرسىگە ئۇ ئىلىمنىڭكى، مۇشۇ ئىلىمنىڭ ھېلىقى تەرەققىي قىلىشنىڭ يوللىرىنىڭ قاتارىدىن بولغىنى تۆۋەنكى نەرسە دەيدۇ. أولا، تشتمل مباحث علوم القرآن على جانبين، جانب نظري بحت وجانب نظري تطبيقي. ئەو بىرىنچىسى ئۆز ئىچىگە ئالىدۇ بۇ قۇرئان ئىلمىنىڭ مەبھەسلىرى ئىككى تەرەپنى. خالىس نەزەرىي تەرەپ ۋە تەتبىقىي، نەزەرىي تەتبىقىي تەرەپنى دەيدۇ. فالأول كعلم عدد الآي ومعرفة الصيف والشتاء والمنام والسفر والحضر من النزول ونحوها. بىرىنچىسى، ئايەتنىڭ سانىنىڭ ئىلمىغا ئوخشاش، يازدا چۈشكەن ئايەت، قىشتا چۈشكەن ئايەت، بۇنى تونۇغان ئوخشاش، ئۇخلاۋاتقان چاغدا، سەپەردە ۋە مۇقىم بولغان ھالدا چۈشكەن ئوخشاش، مەسىلەن. ئۇنىڭ ئوخشاش. فهذه العلوم يمكن أن تدرس للطالب بجانبها النظري، ومن رأى فيها جانبا تطبيقيا فليدرسها على الجانب التطبيقي. بۇ ئىلىم مۇمكىن. بۇ ئىلىمنىچۇ ئوقۇغۇچىلار ئۈچۈن ئۇ ئىلىمنىڭكى نەزەرىي تەرىپى بىلەن دەرس قىلىش مۇمكىن. ئۇ كىمكى ئۇ ئىلىمدە جانىبى تەتبىقىينى كۆرگەن بولسا، فليدرسها على الجانب التطبيقي. ئۇنىچۇ تەتبىقىي تەرەپنىڭ ئۆزىدە، نەزەرىيلىك قالماستىن تەتبىقىي سۈرەتنىڭ ئۆزىمۇ دەرس قىلىش لازىم. والثاني كقصص القرآن وأمثال القرآن وأقسام القرآن ونحوها. ئىككىنچىسى، قۇرئانى كەرىمنىڭ قىسسىلىرىغا ئوخشاش، قۇرئانى كەرىم مىساللار، ئەقساملىرىغا ئوخشاش، ئوخشاش. فهذه العلوم ونحوها يمكن أن يجرى عليها التطبيق بعد المعرفة النظرية لها. بۇ ئىلىم، ئۇنىڭ ئوخشاشلىرى مۇمكىن ئۇنىڭچۇ ئۇ ئىلىمنىڭ نەزەرىيە تەرىپىنى تونۇپ بولغاندىن كېيىن تەتبىق تەرىپىنى ئىجرا قىلىش مۇمكىن. ئۇنىڭغا مۇمكىن بولىدۇ. وللتطبيق مجالان، القرآن الكريم والتفسير، ولكل منهما ما يناسبه من الموضوعات. ھەم بۇ تەتبىقىي، جانىبى تەتبىقىي ئۈچۈن ئىككى باسقۇچ بار. قۇرئانى كەرىم ۋە تەپسىر قىلىش. بۇ ئىككىسى بولغان ھەر بىرسىگە چوقۇم مۇناسىپ مەۋزۇ بار. والمراد بالتطبيق أن يقوم الطالب باستخراج الأمثلة من القرآن أو التفسير. مەقسەت بۇ تەتبىق بىلەن، جانىبى تەتبىق بىلەن بولغان مەقسەت ئەمەس. ئوقۇغۇچى مىساللارنى قۇرئانى كەرىمدىن ياكى تەپسىردىن ئۇنىچۇ سۈزۈپ چىقىرىش. مۇشۇ سۈزۈپ چىقالايدىغان بولۇش، مۇشۇ مەقسەت. كما يفعله طالب علم الحديث، قانداقكى ئىلمۇل ھەدىس ئوقۇغۇچىلىرى مۇشۇنى سۈزۈپ ئىستىخراج قىلغانغا ئوخشاش، قۇرئان يا تەپسىردىن مىساللارنى ئىستىخراج قىلىشقا ئىمكانىيەتكە ئېرىشكەن بولۇش. حينما يقوم بتخريج الأحاديث أو دراسة الأسانيد. خۇددى ھېلىقى تالىبۇل ئىلم ھەدىس، ھەدىس ئىلمىنىڭ ئوقۇغۇچىلىرى شۇ ۋاقىت قانداق قىلاتتى؟ ھەدىسنى تەخرىج قىلىدىغان ياكى ئۇنىڭ سەنەدلىرىنى دەرس قىلىدىغان، مۇشۇنىڭغا ئىمكانىيەت، مۇشۇنىڭغا ئىستىخراج قىلغانغا ئوخشاش تالىبىل ئىلمىچۇ مىساللارنى ئىستىخراج قىلىشقا، مۇشۇنىڭ ئورنىدىن تۇرالايدىغان بولۇش، مۇشۇ مەقسەت تەتبىقلەندى دەيدۇ. وعلى هذا فيمكن أن يطلب من الطالب باستخراج، وعلى هذا فيمكن أن يطلب من الطالب استخراج الأمثلة من القرآن لموضوع أمثال القرآن، أمثال القرآن. بۇنىڭغا بىنائەن ئوقۇغۇچىلار ئۈچۈنچۇ، ئوقۇغۇچىلاردىن، مەسىلەن، قۇرئانى كەرىمدىنچۇ بىر مەۋزۇ ئۈچۈن مىساللارنى ئىستىخراج قىلىش مۇمكىن دەيدۇ. ئىستىخراج، يەنى، ئۇنىڭدىنچۇ ئەھكام، قائىدە، بىر فورمۇلا سۈزۈپ چىقىش مۇمكىن. ويطلب منه في المكي والمدني دراسة أثر معرفة المكي والمدني من خلال التفسير. يەنى ئۇ ئارقىلىقچۇ مەككىي ۋە مەدەنىيدە، مەككىيلىك ۋە مەدەنىيلىك ئايەتنىڭ ئۆزىنى تونۇشنىڭ تەسىرىنى دەرس قىلىش ھەم تەلەپ قىلىنىدۇ تەپسىر ئارىلىقىدا دەيدۇ. بهذا سيكون عند دارس هذا العلم ميدان تطبيقي يخرج منه ما درسه في الجانب المعرفي النظري. بۇنىڭ بىلەن مۇشۇ ئىلىمنى دەرس قىلغۇچىدا تەتبىقىي ئەمەلىيەتتە ئېلىپ بارىدىغان تەتبىقىي بىر مەيدان بولغان بولىدۇ. ئۇنىڭ بىلەن نەزەرىي بىر مەرىپەت تەرىپىدىكى دەرس قىلغان نەرسىنى تەخرىج قىلىش مۇمكىن بولىدىغان بىر تەتبىقىي بىر مەيدان بولغان بولىدۇ. ثانيا، إن مما يعين، إن مما يعين، عذرا، إن مما يعين في التحقيق ويثري البحث الرجوع إلى ما كتبه المتقدمون ممن نقل عنهم أو ممن نقل عنهم الزركشي والسيوطي، لأنهما في الغالب يلخصان مسائل الكتاب، وقد يكون فيما تركوا من مسائله علم يحتاج إليه في علوم القرآن. ئىككىنچى، يەنە بۇ تەھقىقاتقا ياردەمچى بولغان نەرسىنىڭ قاتارىدىندۇر ۋە بەھسنى بېيىتىدىغان نەرسىنىڭ قاتارىدىن ئىلگەركىلەر يازغان نەرسىگە ئۇنىڭغا قايتىچۇ مۇراجىئەت قىلىش، ئۇلارنىڭكى ئىمام زەرەكشى ۋە سۇيۇتى نەقىل قىلغاندىن ئىبارەت ئىلگەركى سەلەپىيۇللا، سەلەپ ئۆلىمالار يازغان نەرسىگە مۇراجىئەت قىلىش. چۈنكى ئۇ ئىككىيلەن كۆپ ھالەتتە بۇ كىتابنىڭ مەسىلىلىرىنى شۇ تەلخىس، مۇلەخخەس قىلىپ بولغان ئۇلار. بەزى بولىدۇ، ئۇلار ئۇ قالدۇرۇپ قويغان نەرسىلەردە، ئۇلار تەرك ئەتكەن نەرسىلەردە، ئۇ ئىلىمنىڭ مەسىلىلىرىدىن ئۇلۇمۇل قۇرئانغا ئېھتىياج بولغان ئىلىملەر بولىدۇ، دەيدۇ. ومما يعين كذلك جرد مصنفات الحديث وكتب الآثار لتحصيل ما فيها من الأحاديث والآثار في موضوعات علوم القرآن. يەنە شۇنىڭغا ئوخشاش ياردەمچى بولىدىغان نەرسىنىڭ قاتارىدىندۇر ھەدىسنىڭكى مۇسەننەپاتلىرىنى جەرد قىلىش، مۇنداق يالىڭاچ ئىلمى تەجرىد، ئۇ دېگەن بىر ئىلىم بار يا، مەسىلەن، ۋە ئەسەرلەر كىتابلىرىنى ئۆزىنى تەجرىد قىلىش. نېمە ئۈچۈن دېسە، ھەدىس ۋە ئەسەرلەرنىڭكى ئېنىڭدا بولغان نەرسىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن، لتحصيل ما فيها. ھەدىس ۋە ئەسەرلەردىن ئىبارەت بولغان نەرسىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن قۇرئان كەرىمنىڭكى، ئۇلۇمۇل قۇرئاننىڭ مەۋزۇسى ھەققىدە. فلو فهرست الكتب الستة مثلا على موضوعات علوم القرآن، تصور الكم الذي ستحصل عليه هذه الموضوعات من الأحاديث والآثار. ئەگەر سەن بۇ ئالتە كىتابنىڭ ئۆزى، سىھاھ سىتتىنى ئۆزى مۇندەرىجە قىلساڭ، مەسىلەن، ئۇلۇمۇل قۇرئان مەۋزۇسى بويىچە تەسەۋۋۇر قىلىسەن، شۇنداق كۆپ بىر نەرسىنى تەسەۋۋۇر قىلىسەنكى، مۇشۇ مەۋزۇ ھەدىس ۋە ئەسەرلەردىن ئىبارەت ئېرىشكەن كۆپ نەرسىنى ئۆزىنى تەسەۋۋۇر قىلىسەن. إن الفائدة التي ستجني من هذه الفهرسة هي الاعتماد على هذه الأحاديث والآثار في استنباط المعلومات. چوقۇم مۇشۇ مۇندەرىجىدىن سەن ئېرىشىدىغان پايدىلەر بولسا مۇشۇ ھەدىس ۋە ئەسەرلەرگىچۇ مەلۇماتلارنى ئىستىنبات قىلىپ، خۇلاسە يەكۈن چىقىرىشتا، مۇشۇ ھەدىس ۋە ئەسەرلەرنىڭ ئۆزىگە ئېتىماد قىلىش دەيدۇ. إن بعض المسائل تفتقد في كثير من الأحيان النصوص الدالة. إن بعض المسائل تفتقد في كثير من الأحيان النصوص الدالة على المعلومات التي فيها. فلو بحثت على سبيل المثال دليل من قال إن عثمان جمع الناس على حرف واحد وألغى الستة الأخيرة، أو دليل من قال إن رسول الله صلى الله عليه وسلم كان يقف على رؤوس الآي لتعليم عد الآي، ثم كان بعد ذلك يتتبع المعاني ولا يقف عندها. إنك إذا قرأت في هذا العلم ستجد مثل هذه الأقوال التي لا يعضدها دليل. بەزى مەسىلىلەر كۆپ ھالەتتە دەيدۇ. بۇ مەلۇماتنى ئۇقتۇرغان نەسلەرنى يوقىتىپ قويغان دەيدۇ. ئەگەر ئىزدەپ بەھس قىلساڭ، مىسال تەرىقىدە، مەسىلەن، بىر كىشىنىڭ دەلىلىكى دېدى ئۇ ئادەم. ھەقىقەتەن ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ئىنسانلارنىڭ ھەممىنى بىر قىرائەتكە، بىر ھەرپكە توپلىغان ۋە قالدى ئالتىسىنىڭ ھەممىنى بىكار قىلىۋاتقان دېسەڭ، دېگەنگە ئوخشاش. يا بىر كىشىنىڭ دەلىلىكى دېدى ئۇ كىشى. ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر ئايەتنىڭ بېشىدا تۇراتتى. چۈنكى ئايەتنىڭ سانىنى باشقىلارغا ئۆگىتىش ئۈچۈن دېگەنگە ئوخشاش. ئانىڭدىن كېيىن، ثم كان بعد ذلك يتتبع المعاني ولا يقف. ئانىڭدىن كېيىن، ئاشۇنىڭدىن كېيىن مەنالارغا تەتەببۇ قىلىپ، مەنالارغا زېھنىي پىكىرنى مەنالارغا باراتتى، مەناغا ئەگىشەتتى ۋە ئۇ نېمىسىلا مەناغا تۇرۇپ قالمايتتى بەلكىم دېگەنگە ئوخشاش دەيدۇ. ئانىڭدىن كېيىن چوقۇم سەن، إنك إذا قرأت في هذا العلم ستجد مثل هذه الأقوال التي لا يعضدها دليل. ئانىڭدىن كېيىن چوقۇم سەن قاچان مۇشۇ ئىلىمنى ئوقۇساڭ، تاپىسەن بۇ قەۋللەرنىڭ ئوخشىشىنى، ئۇنىڭغا ھېچبىر دەلىلچۇ كۈچلەندۈرمەيدىغان مۇنداق ئەھۋالنى بايقايسەن. ئۇنىڭغا بىر دەلىلچۇ كۈچلەندۈرمەيدىغان مۇنداق ئەھۋالنى بايقايسەن. ولذا فإن جمع الأحاديث والآثار في الموضوع الواحد يجلي غوامضه ويبين فوائده. وانظر على سبيل المثال كتاب الأحرف السبعة للدكتور عبد العزيز بن عبد الفتاح القاري، حيث جمع الآثار الواردة في الأحرف السبعة، ثم استنبط منها الفوائد والمسائل المتعلقة بها. وأخيرا أيها الأخ الكريم، هذه بعض ملحوظات أضعها بين يديك لتكون مجال مناقشة وإفادة. سدد الله خطاي وخطاك ووفقنا لما يحبه ويرضى. مۇشۇ جەھەتتىن چوقۇم ھەدىس ۋە ئەسەرلەرنىڭ ھەممىسى بىر مەۋزۇدا قانداق قىلىدۇ دېگەندە، ئاشكار قىلىدۇ ئۇ مەۋزۇنىڭ بەزى غاۋامىد، يوشۇرۇن يەرلىرىنى ئاشكار قىلىدۇ، پايدىسىنى ئاشكار قىلىپ بېرىدۇ. قاراپ باق، مىسال تەرىقىدە، يەتتە قىرائەت، يەتتە ھەرپ كىتابلىرى، دوكتور، كىتابۇل ئەھرۇفۇس سەبئە دېگەن مۇشۇ كىتاب. ئابدۇلئەزىز ئىبن ئابدۇلپەتتاھ ئەل قارى دېگەن ئادەم ئۈچۈن. بۇ ئادەم مۇشۇ يەتتە ھەرپ ھەققىدىكى كەلگەن ئەسەرلەرنىڭ ھەممىسىنى توپلاپ چىقتى. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن پايدا ۋە ئۇنىڭغا ئالاقىدار بولغان مەسىلىلەرنى سۈزۈپ چىقتى. ئاخىرىدا، ئەي ئېسىل قېرىندىشىم، بۇ بولسا مەن ئۇنى ئالدىڭىزغا قويغان بەزى كۆز قاراشلارنىڭ بەزىسى مۇشۇ. نېمە ئۈچۈن دېگەندە، بىر مۇناقىشە ۋە پايدىنىڭ باسقۇچى بولسۇن ئۈچۈن دەيدۇ. ئاللا مېنىڭ ۋە سىزنىڭ قەدەملىرىڭىزنى توغرا قىلسۇن. ئاللا ئۆزى ياخشى كۆرىدىغان ۋە رازى بولغان ئىشقا بىزنى ئۇدۇللاپ توغرا قىلىپ قويسۇن دەيدۇ. بۈگۈنكى دەرسىمىز ئىنشاللا مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئەتە داۋاملىشىدۇ ئىنشاللا. ئەتە مەقسەتلىك، مەقسەتنىڭ سۇبۇغا كېلىمىز ئىنشاللا. وآخر دعوانا الحمد لله رب العالمين.